اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، اڄ ہک نویں میلے دے نال تہاݙے نال حاضر ہیں۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل وسیب میلہ۔ قاری صاحب۔ میں ہاں تہاݙا بھرا اشفاق اعوان، میلہ قاری سرفراز دا۔ میلہ مالک قاری سرفراز منا بلوچ، بامقابلہ پارٹی حافظ بلال گشکوری، بامقابلہ پارٹی حافظ بلال گشکوری، سیٹھ رشید چانڈیہ، اعجاز چانڈیہ، شبیر درزی، کاشو ویراڑ۔ اے ݙاند رمضان گرو والا کوبرا، بامقابلہ ݙاند اعجاز چانڈیہ والا ݙاند لاجپال۔ تھوڑی دیر دے بعد میلہ شروع تھیوݨ۔ پھردے پن۔ اللہ کھور دا۔ پارٹی منا بلوچ، قاری سرفراز۔ ݙاند اللہ یار موٹھے دا ݙاند راجو، پارٹی منا بلوچ۔ ݙاند اللہ یار موٹھے دا ݙاند راجو۔ تلے آلی سائیڈ تے کاشف بھٹے دا پڑ دا ݙاند۔ تلے اللہ یار موٹھے دا، اتے کاشف بھٹے دا، سوار منا بلوچ۔ یا الہ العالمین، گنگ دام دی آپ حفاظت فرما۔ یا الہ العالمین، ہر مسلمان دی خیر فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و صحبہ اجمعین۔ نعرہ حیدری۔ ہک حلالی بݨ کے میلہ وہاون، حلالی بݨ کے۔ ونڄو۔ میلے دے ثالث رمضان خان قاضی، صابر خان دستی۔ میلے دے ثالث ہن قاری سرفراز۔ تلے ݙاند اللہ یار موٹھے دا، اتے ݙاند کاشف بھٹے دا۔ او آ ڳیا۔ ہک ݙاند ہٹا ڳیا، ݙاند کاشف بھٹے والا آ ڳیا۔ اینے بے ایمانی کیتی، چھوٹے جو کی کردا پیا۔ کاشف بھٹے والا وین مبارک ہووے۔ ڈھیر ڈھیر مبارک۔ منا بلوچ تک مبارک ہووے۔ اس سائیڈ تے عبدالمجید بھٹی دا، سوار کون ہے؟ اچھا، عبدالمجید بھٹی دا تلے۔ سائیڈ تے ݙاند غلام شبیر دا۔ امیر بخش لدھیاݨے دا، ضلع ملتان توں ݙاند بادل، پارٹی منا بلوچ، قاری سرفراز۔ ݙاند بادل پڑ تے حاضر۔ ہو ڳئی۔ تلے اے گوا کھڑی آ۔ ݙانداں دی لڑائی۔ شبیر دا ون ہو ڳیا، مبارک ہووے۔ اعجاز چانڈیہ دا نور شاہ ویرو چوک توں ݙاند لاجپال۔ ݙاند سیٹھ رشید چانڈیہ دا ݙاند پھل دا شہزادہ۔ اڄ ݙاند مقرر ہے لاجپال۔ رمضان گرو والا ݙاند کوبرا۔ ضلع ملتان توں اتے ݙاند کوبرا، تلے ݙاند لاجپال۔ پارٹی حافظ بلال، سیٹھ رشید چانڈیہ، شکیل چانڈیہ۔ ݙاند غلام شبیر درزی دا کوٹ ادو توں ݙاند چھوٹا قلندرا۔ میلے دا ہائی لیول جوڑ، تلے ݙاند غلام شبیر درزی دا ݙاند چھوٹا قلندرا تلے۔ سوار استاد منشی غفور، پارٹی حافظ بلال کشکوری۔ عطاء اللہ کھور دا ضلع ملتان توں۔ اتے ݙاند عطاء اللہ کھور دا ضلع ملتان توں۔ ݙاند رمضان گرو دا ݙاند کوبرا اڄ دے میلے دا مقرر، پارٹی منا بلوچ۔ تلے ݙاند غلام شبیر درزی دا ضلع کوٹ ادو توں ݙاند چھوٹا قلندرا، سوار استاد منشی غفور۔ اتے ݙاند عطاء اللہ کھور دا ضلع ملتان توں۔ اتے سوار منا بلوچ، تلے سوار استاد منشی غفور۔ تلے چھوٹا قلندرا، اتے ݙاند عطاء اللہ کھور دا ݙاند چھٹݨ واسطے ریڈی۔ چھٹ ہو ڳئی۔ تلے ݙاند شبیر درزی دا ݙاند چھوٹا قلندرا، اتے ݙاند عطاء اللہ کھور دا۔ تلے سوار منشی غفور، اتے سوار، تلے ݙاند غلام شبیر درزی دا، اتے عطاء اللہ کھور دا۔ ݙانداں دیاں لڑائیاں، ݙانداں دیاں لڑائیاں۔ اللہ کھور دا ون ہو ڳیا، مبارک ہو۔ قربانیاں دی، میں کیا آمین ہے، تلے ݙتی سی، میں کیا آمین ہے۔ سارے وہی نہ قربانیاں ݙتن ݙاند دی، سارے میݙے اپݨے کرائے تے لتھے کھڑن۔ کوئی ڈالا 10,000 توں گھٹ آیا کرے۔ قاری صاحب ݙاند لا ݙاند چوائے کر۔ ݙاند زور لڳن جتھاں۔ نہیں بݨدے، بھوئیں ویچیا کوئی نہیں شاہ بݨدا، وڈھ چݨیا ڈھیر نہیں بݨدا۔ اے بزدل نال خوراکاں دے، او کدی شمس دلیر نہیں بݨدے۔ او بھاویں گوشت کھواون ہرنیاں دا، کتا ول وی شیر۔ چھوٹے قلندر کوں ڈھا ڳئے۔ زندہ باد، مبارک ہو۔ سائیڈ تے ݙاند سیٹھ رشید چانڈیہ دا ݙاند تھل دا شہزادہ، پارٹی حافظ بلال گشکوری۔ تلے ݙاند تھل دا شہزادہ۔ ذاتی منے بلوچ دا۔ اتے والی سائیڈ تے ݙاند ذاتی منے بلوچ دا، تلے ݙاند سیٹھ رشید چانڈیہ دا ݙاند تھل دا شہزادہ۔ رشید چانڈیہ دا نور شاہ ویرو چوک۔ تو ڳئی۔ تلے ݙاند سیٹھ رشید چانڈیہ دا ݙاند تھل دا شہزادہ۔ اتے ݙاند منے بلوچ دا۔ تلے سوار حافظ بلال، اتے سوار منا بلوچ۔ ݙانداں دیاں لڑائیاں۔ منے بلوچ دا ون ہو ڳیا، مبارک ہووے۔ میݙا کوڑا نہیں، میں اپݨا ݙاند وچینا۔ آکھے قسم خدا دی، میݙا کوڑا نہیں، میں اپݨا ݙاند وچینا۔ او لوک وچیندے نال نفع دے، تے میں گھاٹا یار کرینا۔ او لوک تے عشق نوں پاگل وچ لیندن، تے میں مالہاں یار او پینا۔ او تائیں بلالیو میکوں برباد کیتا، میں خود برباد کرینا۔ زندہ باد منا بلوچ، زندہ باد۔ میر بخش لدھیانے دا ضلع ملتان توں ݙاند بادل، پارٹی قاری صاحب نیاز منا بلوچ۔ تلے ݙاند بادل میلے دا، اے وی ہائی لیول جو۔ تلے ݙاند مہر دانو دا ݙاند جہاز کوٹ ادو توں۔ ݙاند مہر دانو دا ݙاند جہاز، پارٹی حافظ بلال گشکوری۔ اتے ݙاند امیر بخش لدھیانے دا ݙاند بادل۔ چھٹ ہو ڳئی۔ تلے ݙاند مہر دانو دا ݙاند جہاز، اتے ݙاند امیر بخش لدھیانے دا ݙاند بادل۔ تلے سوار حافظ بلال، اتے سوار منا بلوچ۔ ݙانداں دیاں لڑائیاں، اتے بادل تلے جہاز۔ ݙانداں دیاں لڑائیاں۔ ݙاند امیر بخش لدھیانے دا ݙاند بادل ون ہو ڳیا، مبارک ہو۔ ݙاند سردار اعجاز چانڈیہ دا ݙاند لاجپال، نور شاہ ویرو چوک دا، پارٹی حافظ بلال گشکوری، ݙاند لاجپال تلے، میلے دا مقرر جوڑ۔ ݙاند رمضان گرو دا ݙاند کوبرا اتے۔ ݙاند رمضان گرو دا ݙاند کوبرا، پارٹی قاری سرفراز۔ میرے چھوہر توں کٹیندے وچ وچ۔ ݙاند سردار اعجاز چانڈیہ دا ݙاند لاجپال، اتے ݙاند رمضان گرو دا ݙاند کوبرا، اتے پارٹی منا بلوچ، قاری سرفراز، تلے پارٹی حافظ بلال گشکوری، اتے کوبرا، تلے لاجپال چھٹݨ واسطے ریڈی ہو ڳئی۔ تلے لاجپال، اتے رمضان گرو دا ݙاند کوبرا، تلے سوار حافظ بلال، اتے سوار منا بلوچ، تلے ݙاند لاجپال، اتے ݙاند کوبرا۔ ݙانداں دیاں لڑائیاں، ݙانداں دیاں لڑائیاں، ݙانداں دیاں لڑائیاں۔ ݙاند لاجپال ونر، زندہ باد، زندہ باد۔ آیا لاجپال، آیا، ایکوں لاجپال آہدن، زندہ باد۔ زندہ باد۔ امب امب ہوندن تے ٻیر ٻیر ہوندن۔ اے گدڑ بھاویں جتنی درک پئے چاون، شیر ہمیشہ۔ تے جیڑھے گھٹیا سوچ دے مالک ہوون، سانگے کدی وی گڑ نہیں سڳدے۔ تے سچی ڳل اے عابد، لوک کمینے کدی چر تئیں ہڈ نہیں سڳدے۔ وے کتے بھونک تاں سڳدن شیر نوں، پر شیر نوں وڈھ۔ کھوتی۔ جتھاں نکسے بھنیا ویسے، سر چینل منیا ویسے۔ او منا ساکوں گات لکھانے مچھی وانگ۔ اوندے واسطے تے پیغام ہے لاجپال۔ پال ساݙا یک دمہ تلے لڳدے، تلے لڳا کھڑے۔ اے بار بار ہے تے توں چا نہ سڳسیں، نال ساݙے توں توڑ نبھا نہ سڳسیں۔ اوئے منا بلوچا، ایندا ناں لجپال ہے، توں ایندی سٹ پچا نہ سڳسیں۔ کل نیندر دے وچ میں خواب ݙٹھے، میں تیکوں نال سمائی پیا ہم۔ جیڑھا مدت دا وچھڑا مل ڳئے، میں ساری مونجھ لہائی پیا ہم۔ جیڑھے دشمن ݙیکھ کے سڑدے ہن، انہیں دے جگر کوں بھا لائی پیا ہم۔ بس اعجاز نیندر جو اکھڑی اے، ہاں نال سرہاݨا لائی۔ ملدا کھڑوں جھولی جھل ساݙے کئیں لیکھے۔ ساکوں لوڑ ہے قطرے قطرے دی، ہووے پار توں چھل ساݙے کئیں لیکھے۔ اساں منگوں اڄ دی روٹی حاتم توں، آکھے اڄ نہ کل ساݙے کئیں لیکھے۔ ساݙے سر دی سبقت چھاں کائنی، تہاݙے شیش محل ساݙے کئیں لیکھے۔ منا بلوچا، ݙاند میݙا کڑوالا ڈھے پئے۔ آکھدے پھندڑ کہائی کوں۔ اوئے ادھر قربانی کوں دے رہے حقیقت پر چھو۔ ساݙا سامݨا سوچ کے کریں، لجپال دی ساݙے جھلݨی کائنی۔ زندہ باد بھائی لجپال، زندہ باد بھائی حافظ بلال، سارے گروپ کوں میرے طرفوں مبارک ہو ڳئی ہے، مبارک ہووے سئیں۔ زندہ باد۔ چانڈے بلوچو، استاد بلال، سارے دوستاں کوں ݙاند لجپال جتݨ دا ڈھیر ڈھیر مبارک ہووے۔ ٹھیک ہو ڳیا۔ ݙاند تساں کوبرے کوں ڈھا مارے۔ ٹھیک ہے، اللہ تہاکوں عزت ݙتی ہے، آئندہ وی عزت ݙیسی۔ ٹھیک ہو ڳیا سئیں۔ حاجی صاحب خیر ہے؟ الحمدللہ۔ ݙاند لجپال جتݨ دیاں تہاکوں مبارکاں ہو ڳیا۔ ٹھیک ہو ڳیا سئیں۔ دعا کیتی کر ساݙے حق ہے سئیں۔ ٹھیک۔ السلام علیکم تنویر بھائی، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو، فٹ ہو؟ ݙاند لجپال جتݨ دیاں تہاکوں مبارکاں ہو ڳیاں۔ سارے چانڈے کوں اللہ ایکوں عزت ݙیوے، تہاݙے تھل دی عزت ہے۔ ٹھیک ہو ڳیا؟ ٹھیک ہے سئیں، اوکے، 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 اوکے۔ خیر مبارکاں سئیں، خیر۔ ٹھیک۔